السلام عليكم. وعليكم السلام وليدي، تفضل شرايك؟ عمي هي هاي القهوة مال مدرسين الرياضيات الخصوصي؟ اي وليدي تفضل. رايد مدرس علوم؟ لا رايد مدرس رياضيات. اي وليدي عندنا المدرسين ثلاث مستويات يا وليدي، مدرسين المنطقة الحمراء، ومدرسين المنطقة الصفراء، ومدرسين المنطقة الخضراء، وانت بكيفك وليدي. هذا عم وين احنا بالمرور؟ اقول لك رايد مدرس مناسبكم. انا فهمك يا وليدي، بس الشكر وليدي الشكر. وليدي شوف انا قلت لك عندنا مدرسين المنطقة الصفراء بيز يا دوب يا دوب ينجحك، اما مدرسين المنطقة الحمراء فهو نجاحك مضمون، بس شنو يا وليدي؟ اغلب الاول. اما مدرسين المنطقة الخضراء يا وليدي فهو اسم على مسمى، بس شنو يا وليدي؟ لازم ترضيهم، وانت بعد بكيفك اختار، وانا اشوف راح يدرسك راح تشلع قلبه، والله يعينك. عمي انا رجال كشور ما عندي فلوس، اريد لي مدرس يعني على قد الحال مال الفقرة. ماشي وليدي، بس يدها طاولة رقم 1 اجاكم رزق، تفضل وليدي ذيك الطاولة قدامك. مشكور مشكور. هلا يابا هلا يابا هلا بيك. تعال ابني تعال، شو تريد؟ والله استاذ رايد صاجيه وقوطيه بيبسي ومعك مقبلات، كثر لي حمص بطحينه. غير رايد دارة رياضيات يا استاذ. ابني يعني انتم زين بالرياضيات؟ لا استاذ لا، انا ذكي، انا ذكي مال العائلة. شنو الرياضيات شوي ظلمت فيها؟ ابني لا اذا هيك بسرعة راح تستوعب. استاذ انت مو طبيت لنا بداية السنة وقلت لنا وليداتي ان شاء الله ما حد يرسم من عندكم وكلكم حتنجحون، وتاليتها انشريت ولاحظت برجينها وناخذ السيد عن استاذ. ابني بالمدرسة شيء وبالبيت شيء ثاني، يمي بالبيت تبريد وشاي وبناتهم، شلون ما راح تستوعب يا وليدي؟ المدرسة بنكه وحده ومشغليها قطع على 5 دول، وكل 4 برحله، وكل ساعتين زفالة من الرحلة واضح. تدري يا وليدي تركز على المدرس لو تركز على طيبتك. لا استاذ لا، شنو هذا الحكي؟ ما اسمح لك استاذ. ابني هذا كله ما يكفي غير 600,000. استاذ ليش ما تعطيني 600,000 او بعد ما تشوف هاي الخلطة؟ ابني غير وياك بنات. روح يا معود، هو انت كلك خلق مدرس رياضيات، 600,000 شنو؟ يا وليدي شنو ما تبغى؟ اما عصابات مافيات الله وكيلك، شنو 600 شنو؟ اقول لك شو يقول لي 600. ماشي وليدي حول على الطاولة الثانية. تعال يا ابني تعال. رزق رزق. يعني زين هذا؟ ان شاء الله يعجبك ان شاء الله. تعال يا ابني تعال. شلونك استاذ؟ استنى شوية لغد، أنا راح أتعامل وياك معاملة الأب وابنه والأخ وأخوه، وأدخلك دورة يمي. والله استاذ أنا أول ما شفتك قلت أنت خير ووجهك خير عليه إن شاء الله. ابني تعال، أنا أدرس ب400 وبلا بنات حتى ما يتشتت انتباهك، شو تريد بعد؟ من الله لا يعطيك ولا يرضى عليك، وجهك ما يقص الطبر وستوني مدحتك وصبغتك، شنو 400 شنو هاي؟ احنا وين احنا؟ تقفيص او ما تقفيص؟ عصابات التوم. ولك بابا لعد ايش قد قابل اخذ؟ وانت ياخذون منكم مليون ويشوفون فيكم، هاي ايش بيك انت؟ استاذ ارقى شهادة بالعراق انا هسه اذا اريد ازورها 100,000، عرفت لا ما اعرف وين، بس مو صوتكم، صوت انا اللي جاي ادور مدرس خصوصي وادخل دورات. راح الله بالعالم يا قبر النماذج مدرسين. وليدي ما تبغى المدرسين، وصار لك ساعة تهوس علينا وتخابصنا، هذا بيش وذاك بيش وتالي ما اتفقتوا وياهم. اما غير عصابات، غير يقول ناصر الخليفي، كان يتفق على باريس سان جيرمان، يروح انت يا انت، روح انت. قبر. السلام عليكم حجي. هلا يا هلا. مرحبا يا قوم ومتعسين. وين من قوم بصفنا من بصفنا. روح روح.